کا تمام مسلمان یا مسجد کا خسانیہ اور بیمارے کو محفوظ رکھے. اللہ پاک جو مسلمان ہیں اتنے دن چلے گئے, اللہ پاک ہماری بخشش کرے, اللہ پاک ساڑھے بارہ دین بھی بخشش کرے. ہماری جا رہے ہیں ٹائم چار چار کے لگے تیل بٹے پیس دو ٹکن گئے ہیں جا رہے ہیں کرایا گیا ہوا تو وہ لے کے آ رہے ہیں, ہوں جا کے لوڈ کرانگے جی. ہم بیٹھے ہیں ریڑھی دے ٹریکٹر ریڑھی دے تو جمپ بھی بڑے لگ رہے ہیں. دیکھو کتنا پیارا باغ سر سبز اتنا پرانا تھا چینل سبسکرائب نہیں کیا ہلے اور میرے بھرا اچھی جی چینل سبسکرائب کر لیں جی. اتنا پرانا تھا چینل سبسکرائب کیا ہوا ابھی میرے شکر گزار ہاں انہوں نے سال تعاون کیا ہے, اللہ پاک انہوں نے خوش رکھے انہیں رزق برکت دے جی آمین. لوگ اپنے کھیتوں میں کام کر رہے جی, کوئی پٹھے وڑ رہا کوئی تیل وڑ رہا. صبح صبح کا ٹائم ہے, گرمی کافی ہے جی. اگے پندرہ بیس دن ہواواں چلیے سارے علاقے, ہوں ہواواں بھی رک گئی, ہبس کا مہینہ ہوا بھادو چڑھ گیا, ساون کا مہینہ ختم ہو گیا جی. آسمان بالکل صاف ہے, لوگ پتہ لے کے آ رہے تک تو لگے پہنچ چلے ہیں جی. جی خوبصورت نظارے ہیں, تیل لوڈ کر لیا جی. دیکھو لوڈ کر کے اللہ خیر کرے چلتے پے ہیں, چار چکا آ گیا.
ਲੱਭ ਦੇਈ। ਲੋਕ ਆ ਰਹੇ ਪੱਠੇ ਲੈ ਕੇ, ਚਾਰ ਚੱਕ ਵਾਲੇ ਖੋਤੀਆਂ ਰੇਹੜੀਆਂ ਉੱਪਰ ਤੇ ਕਈ ਥੱਲੇ ਨਾ ਆ ਜਾਵੇ। ਹੈ ਬਜ਼ਾਰੋਂ ਖੜੀ ਹੋ ਹੁੰਡਾ ਸਿਊਕ ਟੋਰ ਟੋਰ ਮੁੰਡਿਆ ਟੋਰ ਇਹਨੂੰ ਇਹ ਦੇਖੋ ਜੀ ਖੂਬਸੂਰਤ ਬਾਗ ਮਾਲਟਿਆਂ ਦਾ ਲੱਗਦਾ ਸਾਰਾ ਮੌਸਮੀ ਆ। ਦੇਖੋ ਕਿਹੜਾ ਪਿਆਰਾ ਬਾਗ ਲੱਗਾ ਹੋਇਆ ਤਰਤੀਬ ਦੇ ਨਾਲ ਲੈਨ ਬਾਏ ਲੈਨ। ਚੱਲ ਮਾਮਾ ਜਾਣ ਦੇ ਭਜਾਈ ਰੱਖ, ਹੁਣ ਰੋਡ ਤੋਂ ਸੁਥਰਾ ਆ ਗਿਆ ਜੀ। ਸੜਕ ਦੇ ਆਸੇ ਪਾਸੇ ਦਰਖਤ, ਕਿੱਡਾ ਪਿਆਰਾ ਸੀਨ ਬਣਿਆ ਹੋਇਆ ਜੀ। ਛਾਂ ਆਉਂਦੀ ਆ ਤੇ ਠੰਡ ਪੈਂਦੀ ਜੀ। ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਖੂਬਸੂਰਤ ਨਜ਼ਾਰੇ, ਹਰ ਸਬਜ਼ ਖੇਤ, ਸੋਹਣੇ ਪੰਜਾਬ ਦੇ ਸੋਹਣੇ ਸਰਬ, ਹੱਸਦਾ ਵੱਸਦਾ ਰਹੇ ਪੰਜਾਬ ਸਾਡਾ, ਅੱਲਾਹ ਖੈਰ ਰੱਖੇ, ਸੋਹਣਾ ਪਾਕਿਸਤਾਨ ਹੱਸਦਾ ਵੱਸਦਾ ਰਹੇ। ਆਂਦੇ ਹੈ ਦੇਖੋ ਕਿਹੜਾ ਪਿਆਰਾ ਬਾਗ ਲੱਗਾ ਹੋਇਆ, ਹਰ ਪਾਸੇ ਬਾਗ ਹੀ ਬਾਗ, ਸੋਹਣੇ ਬਾਗ ਲੱਗੇ। ਸਰਸਬਜ਼ ਬਾਜ਼ਾਰ, ਇਹ ਨੇ ਪੰਜਾਬ ਦੇ ਨਜ਼ਾਰੇ। ਉਹ ਦੇ ਦੇ ਭੋਰਾ ਭੋਰਾ ਲਾ ਜਾਣ ਦੇ। ਮਾਸ਼ਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕੁਦਰਤ ਦੇ ਨਜ਼ਾਰੇ ਦੇਖੋ।
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿਹੜਾ ਪਿਆਰਾ ਬਾਗ ਆ।